هلو، وصلني هاي المنتج من لايلس، هذه هو، وراح اجربه. يقول لك حق ألم الصداع والألم الرقبة والتوتر. خلينا نفتحه. يجي كذي. خلنا اقرا عليه. يقول لك حق اللي فيهم توتر واللي يصيدهم صداع نصفي ودايما يعانون من الصداع. خلنا اجربه. بس القفازات لان ادري انا راح افتحه وراح احك عيني واجيب العيد، راح انسى واجيب العيد. هذه هو، والله ريحته حلوة. نشيل المقطع مالته. نحطها ونركب هاي. نجرب. والله وايد ريحته حلوة، لافندر، صدق يجيب relax، تحس باسترخاء. خلنا نشوفه عقب فترة واقيمه لكم. والله وايد ينفع. انا كنت استخدم هذه الشيء، هذه هو، وكانت ريحته يعني تقريبا ريحته ذي كان، شفتوا الحلاوة البولو، نفس الريحة. وكان يعني من الواحد يحطه يعني يبين انه حاط شيء، ريحته كانت يعني كأنك حلاوة بولو. بس هذه وايد عجبني، يعني من تحطه ما راح تنشم، بس ريحتك كأنها لافندر. أقيمه ذي 9 من 10، أفضل من الثاني. أي واحد يعاني من صداع يقدر يطلب هذه، راح ينفعكم. سلام.